السلام علیکم آل فرینڈ، کیا حال چال؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ دوستو، صبح سویرے اپݨا گھاہ شاہ دی کر کے، جانوراں دا گھاہ کپ کے تے فری تھی کے ہݨ ڄلدے ہیں اپݨی دکان تے، ڄلدے کوئی روزی کرینے۔ The video اڄ دی ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ اے جناب ساݙے سئیں گندم تھوڑی جئی خراب تھیندی پئی ہے، ایکوں اساں کھنڈا رکھے سے تے اے ہݨ دھپ لڳدی پئی ہے۔ اے سئیں ساݙا گھاہ شاہ اساں کپ کے تے مشین تے آ رکھے سے، شام کوں جانوراں کوں پیسوں ول۔ ہݨ تھیندے پئے ہیں، گھاہ شاہ کپے سے، گھاہ شاہ سٹ کے تے ہݨ ویلے تھی کے تے ہݨ ویندے پئے ہیں دکان تے، روزی کریسوں۔ ٻیٹھے ہیں، ڄل پل تے ڄلوں۔ آ ڄلوں۔ ہیں؟ کوئی سواری دے انتظار ٻیٹھے ہیں۔ اچھا، اچھا۔ اللہ سئیں، مدرسے دے وچ وی ٻال قرآن پاک پڑھدے پن۔ جناب، جیویں ویندے پیا سے، اللہ والے لوک ݙیکھو کیویں ستے پن ہیں۔ اے سئیں ساݙے یار راشد دے سئیں واڑ ہن ماشاءاللہ۔ تے انہاں کوں اے سئیں ملی بھگ دی بیماری وی لڳی پئی ہے۔ اڄ سئیں تہاکوں ذیشان ٹیلر دا شاگرد ݙکھیندا پیاں، اے دکاناں بند پن جناب۔ تے ذیشان ٹیلر دا جناب ݙیکھو سئیں کیویں جڑدا بڑدا پئے۔ صبح سویرے ہی لڳ ویندی ہے بکھ، گھروں ناشتہ کر تے نہیں آندا، ہݨ ݙیکھو کیویں لکدا ودے ہیں۔ پتہ نہیں شانی کوں کیا نہیں کھویندا ہے، سویرے سویرے کوں چورن نال کم ہوندے، پاپڑاں نال کم ہوندے ہیں۔ یار توں گھروں ناشتہ کر تے نہیں وی آندا، ݙیکھ سئیں، تے بھولے کوں ݙیکھو بھڄدا ویندا ہے۔ اے جناب اساں کپیندے پئے ہیں گھاہ، تے گرمی تساں آپ ݙیکھو کیویں ہسے ٻݙے ٻیٹھے ہیں۔ تے ول سئیں دیہاتاں دا، گاؤں دا تے ول ایہو کلچر ہے نا۔ اے جناب اساں ویندے پئے ہیں تھوڑا جیہاں نال ہی چک دے وچ، تے خوبصورت سین مہاݨے واسطے سئیں۔ اے اختر بھرا دا سئیں گھر۔ اے جناب ہاشم بھائی ہوراں دے گھر ہن جناب۔ ہک کالونی نما اتھاں انہاں بݨائے۔ سویر دے اساں جیڑھا تاں ایویں ودے ہاسے تے ہݨ اساں آ چکے ہیں اپݨی لوکیشن دے اُتے۔ اتھاں اپݨا فنی ویڈیو شوٹ کرینے ہیں۔ تاں تساں ساݙے ولاگ دے نال رہوݨے، انشاءاللہ تہاکوں مزہ آسی اڄ دی ویڈیو دا۔ اے سارے دوست ساݙے آ ڳئن، کٹھے تھی ڳئن ماشاءاللہ۔ اے شانی دے چھوہر نال کریندے پئے ہیں پرینک، او کھاندا پئے پاپڑ، ڄلدے اوندے کولوں پاپڑ چھکینے، اوکوں پتہ ہی کائنی۔ اے جناب اساں پاپڑ چھک گھدے اوندے کولوں۔ اے جناب قاسم بھائی دی گݙی لوڈ تھئی آندی ہے تے ماشاءاللہ گݙی اتے وزن چیک کرو کیسا وزن ہے، اتنی زیادہ کپاہ مار ݙتی نے۔ تے اے سین، اے اڄ کل کیونکہ منڈیاں دا سیزن شروع تھی ڳئے کپاہ دا، تے منڈی لوڈ تھی کے ویندی پئی ہے گݙی۔ ہݨ مریندے پن ایکوں رسے۔ تے تقریباً 100 مݨ دے نیڑے ہوسی تقریباً، اے بھرا سارے رل تے۔ اے مزدور بھرا سئیں ویندے پن گݙی لوڈ کر تے ماشاءاللہ۔ ایکوں اکھیندے حلال رزق، حلال رزق کماندے۔ اے جناب اساں بݨیندے پئے رات دے ٹائم ہک فنی ویڈیو تے زبردست تھیوݨ والی ہے۔